اگر سربراہ ادا کریندے تاں پہلے اوندے کول اجازت منگے بھئی میں تیرے طرفوں صدقہ فطر ݙیندا پیا، تیری اجازت ہے؟ تاں اوندے طرفوں صدقہ فطر ادا تھیسی۔ تے ایویں نابالغ بچے دی وی فطرانہ ݙے چھوڑے، بالغ دے کول پچھے تاں اوندا فطرانہ ادا تھیسی۔ تے ہک کمزور جئی عورت، ہک کمزور ذات ساکوں رب تعالیٰ نے ݙتی ہے، جیڑھا ساݙے تلوں اللہ نے رکھ ݙتی ہے، مسلط ہے اساں انہاں دے اُتے۔ او کون ہے؟ عورت ذات، ساݙی اپݨی بیوی، اپݨی گھر والی، ساݙی عزت۔ اوندا فطرانہ کون ادا کریسی؟ ڄݨا ادا کریسی؟ اگر ڄݨا ادا کریسی تاں فطرانہ ادا تاں تھیسی جیلے اپݨی گھر والی کول پچھسی۔ تے سب توں بہترین طریقہ، ہݨ میں سݨے میرے، توجہ کریں، سب توں بہترین صدقہ فطر ادا تاں تھیسی آ جے توں اوکوں اپݨی جیب وچوں ݙے، 1000، 2000، 3000 ایں رمضان دے وچ عید دے اُتے اوکوں ݙے، بھئی آپ اے فطرانہ وی اپݨا ادا کر، تاکہ تیکوں ݙیوݨ دا تیکوں ڈھنگ آوے کہ اللہ دی رضا دی خاطر ݙیوݨا پوندے، اوندی اے عادت بݨاؤ تاکہ او ݙیوے۔ اوندے کول، بیچاری کول ہوسی تے ݙیسی۔ جو اے تو کرے عید تے کپڑے ہی نہیں گھن ݙیندا اوں غریبڑی کوں، فقیرڑی کوں، او تے ایویں گزریندی پئی ہے۔ تے اوندا جیڑھا اے فطرانہ ہے، اس کوں ݙے 2000، 1000 روپیہ، بھئی اے گھن، اپݨا فطرانہ وی آپ ادا کر۔ تے کہیں بھیݨ کوں اگر عیدی ݙیوݨی ہووی تے ݙیویں چا، کہیں غریب بھرا کوں عیدی ݙیوݨی ہووی تے عیدی وی ݙیویں چا، کہیں بھݨیجے کوں، کہیں بھتریجے کوں عیدی ݙیوݨی، اوندا حق نہیں بݨدا؟ آپ جیب بھری ودے، اپݨی بھیݨ کوں وی ݙے، اپݨے بھرا کوں وی ݙتی ہے، سارے رشتہ داراں کوں اپݨا منہ اور ملاحظہ بݨاوݨ واسطے نا، اپݨا منہ بݨاوݨ واسطے۔ تے او غریبݨی دا کیڑھا قصور ہے جیڑھی او گھر وچ ٻیٹھی ہے، جیڑھی عزت رکھی ٻیٹھی ہے، جیڑھا ہر عیب ڄݨے دا چھپا کے ٻیٹھی ہے، اوندا کیڑھا قصور ہے؟ اس کوں تو بندہ کجھ ݙیوے، بھئی توں وی اپݨے رشتہ داراں کوں ݙے، جیڑھے تیرے قریبی رشتہ دار ہن، اوندا ہی دل، جیویں ساݙا دل کریندا نا بھئی میں اپݨے بھرا کوں ݙیواں، اپݨے رشتہ داراں کوں عید ݙیواں، اوں غریبݨی دا بھی کیا کریندے؟ ناراض ہی وے، اوندا دل نہیں کریندا؟ دل کریندے۔ اور نبی علیہ الصلوٰۃ والسلام دا آخری خطبہ سݨاواں، حجۃ الوداع، آخری خطبہ لجپال کریم دا ہے۔ فرمایا، اے لوگو، انہاں کمزوراں دے بارے ݙرائے، رب کول ݙرائے، جیڑھا تہاݙے تلے رب ذوالجلال نے رکھ چھوڑے۔ کون؟ فرمایا، عورتاں تہاݙیاں، اے کمزور اور کمزور ذات ہی نے، انہاں دا ضرور خیال کرائے۔ ساݙے گھراں دے وچ سکون کیوں کائنی؟ او میں ویڈیو ݙیہدا پیا، جیڑھا ایویں کٹی کرے جیویں کھوتے کوں تریمت کٹی کھڑا ہئی۔ جیویں کھوتے کوں بندہ کٹیندے نا، ایویں تاں میں کھوتے وی کوئی نہ کٹیندا، جیویں ذال کوں او کٹی کھڑا ہئی۔ تے او حقوق کیا ادا کریسی اپݨی گھر والی دے؟ تے جݙاں ذال کوں ٻالاں دے سامݨے مریسی تے ٻال کوئی ولی اللہ پیدا نہ تھیسن، اوہی سلطان راہی پیدا تھیسن، اوہی ظالم تے جابر پیدا تھیسن۔ جیڑھے ٻالاں دے سامݨے اپݨی ذال کوں مریسی تو او وݙے تھی کے کوئی پیر مہر علی شاہ نہ بݨ ویسی، بابا فرید نہ بݨ ویسی، غوث پاک نہ بݨ ویسی۔ اصل کردار توں ہے، اصل کردار اپݨاوݨے، اصل جیڑھا کردار او ہے گھر والی کوں جیڑھا ݙیوݨے، اتھاں محبت ہونی چاہیدی ہے۔ سمجھ آندی پئی نہیں آندی پئی؟ اے سارے ایہا چیزاں جیڑھے نا اساں انہاں کوں اپݨے وچ اپلائی کریسوں تے ساݙے ٻال نیک بݨسن۔ تے صدقہ فطر دے جیڑھا مسئلہ سمجھیندا پیا، بھئی گھر والی کوں اتنے پیسے تے ݙیو ضرور، خرچہ خرچہ اتنا تے ݙیو کہ غریبڑی، اتنی محبت ہے اپݨی گھر والی دے نال۔ اس ڳالھوں کہیں اگر ݙو بیویاں ہن تے اے نہیں کہ ہک پاسے ہک والی توں زیادہ توجہ ہوئی تے ٻئی کوں اکا ہی چھوڑ ݙتا۔ او میرے رشتہ دار ہے، اوندے ݙو ذالیاں ہن، ہک دے پاسے بالکل نہیں ݙیہدا، ٻئی دے نال اوندے پنج ٻال وی ہن۔ تو جیڑھی پہلی ہے اوندے کول ٻال جو کوئی نہیں، اوندے نزدیک ہی کری نہیں ڳیا۔ نبی علیہ الصلوٰۃ والسلام دا فرمان ہے، معراج دی رات آئی، میں محمد، میں ݙٹھا جہنم دے وچ ہک بندے دا مونڈھا تلے ہئی تے ݙڑک کے ٹردا ودا ہئی، ہک واسا ٹردا ودا ہئی، ہک مونڈھا اوندا ݙڑک کے ٹردا ودا ہئی۔ میں جبرائیل کوں پچھا، جبرائیل، اے کون ہے؟ عرض کیتی، یا رسول اللہ، اے آپ دی امت دے او لوگ ہن جنہاں دا بیویاں ݙو ہن، ہک دے پاسے توجہ زیادہ ہئی تے ٻئی کوں اکا چھوڑ ݙتا ہئی۔ اے اس ڳالھوں ایندا مونڈھا لڑکیا ہوئے، ایندا مونڈھا اے ہک پاسے تے ہے، کیونکہ ایں اپݨی عورت کوں دنیا دے وچ اوندے حقوق ادا ہا۔ اے ضروری ہے۔ تے اس ڳالھوں جیڑھا صدقہ کرݨا ہے، خیرات کرݨا ہے، اوندے وچ اے ضرور ہے کہ جیکوں ݙیوݨا ہے، لکا چھپا کے ݙیوݨا ہے۔ اللہ دے عرش دا سایہ گھنݨے دا۔ ݙوجھی ڳالھ، خرچ دے اُتے اے وی تاں ہے، جیویں قریبی رشتہ دار ساݙے کول